سلام كبرات تخاتلتي أبي هو تقصال زولن زنبر نجار نتداخليو تشينج مالت لوت ترايو نلومن لوت إنه نردو إنه قط من التحجزنا بسبنسر جونسون استدرست عسات 22 مليون قد حسشتتن بساسا شوعتن سفالي عنق عسات ترجمتن هو موفد ماي تشيز مالت من يوني تشيزي وسيد ليت المصحف حزركم قريبة علقو نكتالكم يعدم حدا اوان أو حدا مش قراقر 4 فترات يقومتو نبارو نساتهم قاع سنيف اند سكيري قلت أنجوا خونن كلو هم اند هاوكا نقص بهرات دك سبازو كلو قلت دك تبعتيو يوم زم 4 فترات كل جزء نقو تنسيهم نيسرح خداونتم نجامو من نوداي كبدم نمعنقال تشيز كاناديو نابز أبكابي أمزرك مش قراقر يوفر نبارو إذا مش قراقر أزيب بزح نستحالخ من قد تازحق أفقينو بحدا من قد مسأت خيد تشيز كتركب تقل زي كتركب ونتقل زم 4 فترات تشيز نمدلاي نناتم ميلا يمزتكو من يروم سنف اند سكيري أبز مش قراقر أزي قليل الميلا بمتقام يم تشيز مقرر نيروم نسخان تايو سنف بتحيالنا يمشيتات كولوتو أبكابيو تشيز ألو ديلن يقمد سكير خا بقويا خيدو أبز مش قراقر تشيز ألو دويلن يرقاقص تشيز انت رخيبهم بحبار كينهم يمقوبو انت زي رخيبهم كا قزي خيطفون دحريت بمملاس بخالو من قد بمفتان معالتاو نتميتهم زي عنقل تشيز يمقرر نبارو بتخالي شانخ هم اند هاو أمرؤهم بمتكام أبحاد أوان بزح تشيز كرخبولو زخولو وطن بمصاني دولي نبارو ازو وطن كا حدا زي يسرحلهم حدا زي قنا يسرحلهم النبارة كمز النابلو زم 4 فترات أبز مش قراقر هيوتهم يمرحو نبارو إذن فترات كم زيلهم دا نبرو كم معتت حدا معاتي كم لمادهم علتاو مقوم كم اورو نتقعزو أب حدا تشيز ستيشن سيز بهالبوتا بصحو أبزو بوتا نعمت ملوخ بلع زخيل تشيز رخوبو إذي تشيز كابي موسي بزح يقدو سمون كنز أكل تشيز بمركابهم أزيم تحقسو جامعهم النايسر حداونتهم الموساخا حبيرهم تشيز كمقوبو جمارو بدعرز خلوك زي سنيف انسكري نقو أب ساعتهم بمتنسا ناب تشيز ستيشن سي بمخاد أبو مسبوع خا جامون بموسى كوفيلم كساب صقو تشيز بمقاب نقوزهم يملسو نبرو هم اند هاوغن إذا تشيز ناب زخدو يبلون بمبال نقو أرفيدهم بمتنسا ناب تشيز ستيشن سي بمخاد جامون نايسر خداونتو ناب سيام حد خورنا بمدرباي تشيز كساب صقو بمقاب نقوزهم يملسو نبرو إذا تشيز نهم اند هاو تشيز ترايزي كونه مغلص عاوتمن كورمن تلاي ينيرو نسك زين أمرهم نزي تشيز ستيشن سي بمركبهم عزيم عوتات وننتم كم زخون نفسهم أمنوا نيعرقتهم من مغربة من كعا رأيوا زخول تشيز ناتنا أيو نحنا نزل نخركب وزح سعرنا عينا بمبال يرئيوا من كرعة تعبيتن كأي سمع من نبرة بتحد الشنخ سنيف انسكري نزي تشيز بمركبهم نجزا رسمكم عزيم عوتات جرام يقصروان نزي تشيز كم مقبت رأيهم زرئيوا نيرم ودرخم المادم كعا أب ساعتهم بمتنسا ناب تشيز ستيشن سي بممسا مجمريا نزي تشيزن كبابين صب غيرهم بمرأي تشكي قبروا بالحرزي جامون بموسى تشيز بمقاب نقوزهم يخودو نبرو كان معتا حدا معاتقن حدا أزيز قرم كنتي تفاتيرو كم وترز قبروا نقو بمتنسا سنيف انسكيري هم اند هاو تشيز نخبول عنا تشيز ستيشن سي خدو تخونقن أب تشيز ستيشن سي ولا حدا تشيز بهالا يسانو حمن نز تعذبهم عبد بتبلع بعوتا خا إذا تشيز أبي يخيدو من ينزي تشيزي وسيد لي بمبال جدر حاون قان كونو بفلاك عاركو هم تشيزي من يوسيد لي إلو كي جدرن كعقرقرن دس أيبولن نبعلون إذا كنا تتقانس لزخونو أب حادث أقع تخور ميخوف بلا نقولنا دك سبات تشيز ننتنا ترقم كهلو يخيليو نقالينا تشيز أب هيوتنا أنو دولي نقر كم سراح زمدناتات تعنا كخون كله نقالينا ها كم عوت كبري سلام غزا مكينة وزت خوني خيليو نهم تشيز مالت عوتن كبرون ينيرو كان وصيت دما بتعبيد تماليو نخلهم مقربون يعرقتن نززون تشيز بمرأي كوقنوهم ينيرو دليتو نهاو كا تشيز مالت وحسنة ينيرو تشيز كساب زهالو كالي تشيز مدلاي حسابا نقو تسيخا تشيز كابليخا مدكا استرا ينيرو هيوتو حجيهم ولا حد تشيز زبهال يلن دكيسكا تشيز نايم مبلع حبل مخا نبرخونا أب كمزهم مد هم بحركان زأكل كسلال دليل حاوكا أقان كينو يبك نبرة بخمي نزل تفئ تشيزي رخبوخا أمرهم بمتكام كحسو جمرو بتقال إشانخ سنف انسكري بزحة تشقرن مغنياتهم نعوم تشيز مالت
ምግቢ ጥራይ እዩ ነይሩ ትርጉሙ። ቅድሚ ሕጂ እውን ቺዝ ዘይብሎም እንከሎ ሓቢሮም ቺዝ ብምድላይ እንተረኺቦም ከዓ ጫማኦም ብምውፃእ ዝረኸብዎ ቺዝ ሓቢሮም ይቃደሱ ነበሩ። ሕጂ እውን እዚ ቺዝ ብምስዋሩ ብዙሕ ከይተገረሙ ከም ኣመሎም ካልእ ቺዝ ንምድላይ ተዋፈሩ። ንጽባሕቱ ሄም ኤንድ ሃው ከም ልማዶም ናብ ስቴሽን ሲ ኸዱ። እንተኾነ ግን ሕጂ እውን ዋላ ሓንቲ ቺዝ ዝበሃል ኣብኡ ኣይጸንሖምን። ሃው ርእሱ ብምሓዝ ኮፍ በለ። እዚ ክኸውን ኣይነበሮን። ከም ገለ ገይሮም ነዚ ቺዝ ናብ ቦትኡ እንተዝመልስዎ ደኣ እምበር ኣይንቕነን ኢና በለ። ሄም ብተደጋጋሚ እዞም ሰባት ስለምንታይ ከምዚ ገይሮምኒ? ኣነስ ኣብ ምንታዮም እየ ውዒለ? ነዚ ቺዘይ መን ይሰሪቕዎ ጥራይ እዩ ዝብል ዝነበረ። ኣብ መንጎ ግን ሃውኒ ሄም ከም ዝበሎ ስማዕ እንደ ሄም ስኒፍ ኤንድ ስኬር ዳ እንታይ ኮይኖም ዘይመፁ ይረኣይኒ የለውን። ንዖም ደንሕተቶም ምናልባሽ መን ከም ዝወሰዶ ይፈልጡ እንተኾኑ በሎ። ሄም ግን ትቕብል ኣቢሉ እዞም ኣናፁ ወሳዲ ቺዘይ ክፈልጡ ዓቕሚ የብሎምን። ንሕና ደቂ ሰባት ኢና፣ ኣእምሮና ካብኦም ዝበልሐ እዩ። ንዓና ከምዚ ዓይነት ኩነታት ከጋጥመና ዘይሕሰብ እዩ። ኣነ ነዞም ነዚ ቺዘይ ዝሰረቑ ኣይክገድፎምን እየ። መን ምዃኖም ከይፈለጥኩ ብምንም ተኣምር ኣይክድቅስን እየ በለ። ሃው ትቕብል ኣቢሉ ሄም ሕጂ እቲ ዝኸውን ኮይኑ እዩ፣ ኣብ ክውን ዝግበር ነገር የለን። ስለዚ ብዛዕባ ካልእ ቺዝ ኣበይ ክንረክብ ንኽእል እንተሓሰብና ይሓይሽ መስለኒ በሎ። ሄም ትቕብል ኣቢሉ ኖ ከምኡ ዝበሃል ኣይሰርሕን እዩ፣ መን ከም ዝወሰዶ ግድን ከጻርዮ እየ በለ። ስኒፍ ኤንድ ስኬሪ ግን ኣብ ስቴሽን ሲ ቺዝ የለ ምስ ጸንሖም ብዙሕ ኣይተገረሙን። ምክንያቱ እቲ ቺዝ ይጎድል ከም ዝነበረ ከቃልብሉ ቀንዮም እዮም። ብዙሕ ግዜ ከየጥፍኡ ከዓ ካልእ ቺዝ ንምድላይ ኣብዚ መሽገራጉር ተዋፈሩ። ከምቲ ልሙድ ስኒፍ በቲ ሓያል ናይ ምሽተት ክእለቱ ኣብ ከባቢኡ ቺዝ ኣሎ ዶ የለን ይግምት። ስኬሪ ከዓ ብውያ ኸይዱ ኣብዚ መሽገራጉር ቺዝ ኣሎ ዶ የለን ይረጋግጽ። ቺዝ እንተረኺቦም ከዓ ዝረኸብዎ ብምቁዳስ እንደገና ብኻልእ መሽገራጉር ከይዶም ይፍትኑ። ከምዚ እንዳገበሩ ዝረኸብዎ ንኣሹ ቺዝ ይምገቡ ነበሩ። ግና ዝረኸብዎ ቺዝ ይዕግቦም ስለ ዘይነበረ እንደገና ናብ ካልእ መሽገራጉር ብምኻድ ቺዝ ይደልዩ ነበሩ። ከምዚ እንዳበሉ ድሕሪ ብዙሕ ምድላይ ድማ ኣብ ሓደ ስቴሽን ኤን ዝበሃል ቦታ በጽሑ። ኣብዚ ቦታ ሓደ ዓብይ ቺዝ ረኸቡ። ከም ልማዶም ጫማኦም ብምውፃእ ከዓ ክምገቡ ጀመሩ። ሄም ኤንድ ሃው ግን ክሳብ ሕጂ ብዛዕባ እቲ ዝጠፍአ ቺዝ እዮም ዝሓስቡ ዘለዉ። ናብ ከባቢኦም ዝነበሩ ሰባት ንቺዝና ዝሰረቐ ሰብ ገለ ኣይረኣኹምን እንዳበሉ የጣየቑ ነበሩ። ምግቢ ክደልዩ ከለዉ ዝኽደንዎ ዝነበሩ ናይ ስራሕ ክዳውንቶምን ጫማኦም እንጠፊኡ ቺዝ ናይ ምድላይ ክእለቶም እውን እንተኾነ ረሲዖምዎ ነበሩ። ሃው ንሄም ከም ዝበሎ ስማዕ ሄም ሕጂ ዝግበር ነገር የለን፣ ስለዚ ናይ ስራሕ ክዳውንትናን ጫማያን ብምድላይ ካልእ ቺዝ ኣብ ምንዳይ ንዋፈር በሎ። ሄም ግን ኣነ ሕጂ ካልእ ቺዝ ንኽደሊ ዓቕሚ የብለይን፣ ዕድመይ እውን ከይዱ እዩ፣ ተደኺመ እየ። ትደልእ እንተኾንካ ኪድ ንስኻ ድለ እምበር ኣነስ ካብዚ ቦታ ኣይክንቀሳቐስን እየ በሎ። ሃው ንሄም ብዙሕ ክረድኦ ፈተነ። እንተኾነ ግን ኣይከኣለን። በጢመት እንዳተደኸሙ እውን ከዱ። ኣብ መወዳእታ ሃው ናይ ስራሕ ክዳውንትን ጫሙን ኣብ ምድላይ ተዋፈረ። ምስ ረኸቦ ከዓ ንሄም ገዲፍዎ ካልእ ቺዝ ኣብ ምድላይ ነቐለ። ኮፍ ኢልካ ምብላዕ ካብ ዝጅምር ነዊሕ እዩ ገይሩ ነይሩ። ስለዚ ሓድሽ ቺዝ ኣብ ምድላይ ምስ ተዋፈረ ቀጨውጮ ክብሎ ጀመረ። ኣብ ብዙሕ መሽገራጉር እውን ደለየ። ቺዝ ክረክብ ግን ኣይከኣለን። እንተኾነ ግን ስኑ ብምንካስ ተስፋ ብምስናቕን ቺዝ ካብ ምድላይ ድሕር ኣይበለን። ድሕሪ ብዙሕ ላዕልን ታሕትን ዝበዝሖ ምድላይ ከዓ ኣብ ስቴሽን ኤን በጽሐ። ኣብዚ ስቴሽን ኤን ሓደ ዓብይ ቺዝ እውን ረኣየ። ይዕንቱ ክኣምና ኣይከኣላን። ቀሪብ እንተረኣየ ግን ስኒፍ ኤንድ ስኬሪ እውን ጫሞኦም ኣውፅኦም ኣሳፊሖም ክምገቡ ረኣየ። ሃው ኣዝዩ ተሓጐሰ። ብሓጐስ ዝኣክል ከዓ ንበዓል ሰዓሮ። ስኒፍ ኤንድ ስኬሪ ከዓ እንኳዕ ብድሓን መጻ ኸይሎም ተቐበልዎ። ብድሕሪ እዚ ጫሙን ናይ ስራሕ ክዳውንትን ብምውፃእ ከዓ ምስኦም ክምገብ ጀመረ። ሄም ግን ክሳብ ሕጂ ኣብ ስቴሽን ሲ ማለት ኣብቲ መጀመርያ ቺዝ ዝምገበሉ ዝነበሩ ቦታ ምስ ጥሙ ይከብዱ የማሩ እዩ ዘሎ። ኣነ ንቺዘይ ዝሰረቐ ሰብ ከይረኸብክዎ ካብዚ ቦታ ፈጺመ ኣይክንቀሳቐስን እየ። እዚ ቺዝ ንዓይ ጥራይ ዝግባኣኒ፣ ንኻልእ ኣይምልከቶምን እዩ ዝብል ዘሎ። ካብዛ ዛንታ እንመሃሮ ነገር እንተዳሃልዩ ዓወት ኣብ ህይወት ድሕሪ ብዙሕ ፃዓር ከም ዝመጽእ እዩ። ዓወት ምስ እንጓናፀፍ ከዓ ገሌና ከም ሄም ኤንድ ሃው ኣበርቲዕኻ ምስራሕ ነቋርጽ፣ ኩሉ ግዜ ከዓ ዕዉታት ኮይና ንነብር ይመስለና። ገሌና ከዓ ከም ስኒፍ ኤንድ ስኬሪ ኣእምሮና ንውፅር ሓሳብ እዩ ዝሓስብ። ዓወት ግዜያዊ ከም ዝኾነ ንፈልጥ ኢና። ነቲ ዓዊትና ናብዚ ዓወት ንክንበጽሕ ዝኽእሉና ጽቡቓት ልምድታትና ከይረሳዕና ዓወትና ነስተማቕር። ከም ስኒፍ ንለውጢ ከሎ ገይና ብምልላይ ንዳለው፣ ኣብ ውድቀትና ከዓ ዕድላት ኢና ንርኢ። ከም ስኬሪ ከዓ ዝኾነ ለውጢ ምስ ዝገጥመና ቁጡብ ስጉምቲ ብምውሳድ ካልእ መንገዲ ዓወት ነናዲ። እንተዘይተዓዊትና ከዓ ዳግማይ ኣበርቲዕና ንሰርሕ። ውድቀት ምስ ዘጋጥመና ከዓ ገሌና ከም ሄም ካብ ለውጢ ንሃድም፣ ንለውጢ ክንቅበሎ ኣይንደልን ኢና። ከም ውፅኢቱ ድማ ኣለዳ ሕርቃንን ጭንቀትን ንኸውን።
كمون أب كابينا نزلوا سباتن عدلنان كم مخنيتا وتكتنا بمتقام نعلم إندام مررنا أب قولي مش قراقو تدربينا ننبر قالنا ها كم هاو نلوت أمس قزي دحر بزح ورديب نقبلو أما جمريا قاني زخوننا انتاي كمن نقبرونا ينفلتنينا بوغاهز أكل كا نغني نسقام نقوارس سنحنا قن كاب حلف جيغاتنا بمهار زلنا عقنا أخاقيمنا نغن ميثنا نسقم داقما يكا عاوت نقوانا صف زغبركم تخاتلتي تحسوا مصحف هو موفر مايتشز نزي يمثل أبزاشنا الحدث انتراهنكم مهازا فيديو مهار كنت رخيكما سبسكرايب مقبار يتحمقوا سلتم كتاركم بلبن لا مسقنكو أبقى سأل بخال تحسوا خسام الرخب سلام سنحو